Claro, es solo marisco. Vaya ejercicio. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد ويوم ذي السلام إلى سبحانه وتعالى هدين حفظي ودن بقنا الله ضافه إن شاء الله تعالى ما تحاربني الله هدين حفظي مركروا ولا الله ما يشكو جلو كلينا ويوم ذي السلام كدي إن شاء الله تعالى برنامج كنا وقرينا ما إن شاء الله تيري من التكرية وحان كان لينا إن شاء الله تعالى مدام ولا الله لاست ويك ee weydiin arruutii loo xirsii xiro gabadhaadan ee wuxuu tiri barnaamijkaas aad loo xiiseynayo marka barnaamijkaas aan rabin insha Allah taala waxa jira ka hadalno haduu Ilaahay arruutii loo xirsii xiro aan rabin ka hadalno insha Allah taala nabiga sallallahu alayhi wasallam adkaar badan oo umadiisa bare asxaabtiisa bare aad u tiri badan adkaarta saxiixa dad adkaar badan aad jirto laakiin adkaarta saxiixa markasta xoog saareyna insha Allah taala maalin maalmaha ka mid ah nabiga sallallahu alayhi wasallam horta nabiga general ahaan asxaabtiisa wuxuu ugu xirsi xiri jiray caruurtiisa duco ucuudukuma bikalimaati illahi taamaati min kulli shaytaanin wahaama wamin kulli caynin walaama ugu xirsi xiri jiray intiisan soo degin labada suurad qul acuudu bilfaraq iyo qul acuudu rabbinaas intiisan soo degin kabacdi markay soo degeen rasuul sallallahu alayhi wasallam xasan iyo xuseen intaas ugu xirsi xiri jiray dayib qofka marka caruurta ilaahay sii ugu nicmeeyey caruurtaada waa nicmo waaye nicmo kastana waxay leedahay xasaday leedahay dad xasday leedahay annagana alxamdulilaah diinteenna wax walba waxay noo bartay waddada ugu fiicanoo loo maraay iyo sida ugu fiicanoo loo isticmaalo maalin maalmaha ka mid ah saxaabiga Salmaan Alfarisi nin ayaa weydiiyey wuxuu ku yiri diintiina ama nebigiina wax walba ma idiin baray markaasuu yiri haa wax walba oo noo sheegay xataa muqsusha san u isticmaalaynan diinteena waa noo sheegto way noo caddaysay bal rasuul sallallahu alayhi wasallam wax walba xataa shimbirta hawada maraysa cilmiyan ka haysanaa yiri marka alxamdulilaah diin fiicanaan haysanaa ilaahay subxaanahu watacaala wax walba uu noogu sheegay ayaan haysanaa maalin maalmaha ka mid ah nebiga sallallahu alayhi wasallam waxaa u yimid khaalida u yimid wuxuu yaa rasuul allah habeenkii masiixdii habeenkii hurda la-aan ay u dhacdo masiixdii maxaan sameeyaa waxaa laga yaabaa waalidiinta qaarkood caruurtooda inaysan siixanin ama inay hilmaameen inay u xirsi xiraana laga yaabaa uu habeenkii soo saso ama uu soo naxo marka halkaas duco oo laga aqristo ama caruurta lagu aqriyo ama qofku weynba aqrisan kara hadduu hurdada kasoo naxaayo ama habeen uu siixan kara habeenki hurdada qaaraa jiro hurdada markii ilmaha soo saso soo naxo waalidiinta ama qof weyn ha noqdo ama caruur yar ha noqoto marka ducada laga xirsi xiro ama lagu caafimaado insha allah tacaala rabaa maanta ina idiin la wadaago maalin maalmaha ka mid Khaalid bin Waliid radiyallahu anhu ayaa nebiga sallallahu alayhi wasallam u yimid wuxuu yaa rasuul allah habeenkii markaan seexdo waa soo naxaa waxaan maqlaa markaan wax maqla kadib seeftaydan qaatay banaanka u baxaa waxna ma arki yacni waa wareere habeen kasta marka dhibkaas ay ugu dhaco waa soo kaca wixii uu kusoo kaca dhibkaas ay haystay maxaa sameeye rasuul sallallahu alayhi wasallam marka wuxuu yiri ucallimuka kelimaadan ku baraa kelmooyinkaas dheh intaadan siixanin ilaahay subxaanahu watacaala wuu kaa caafimaadsiina wuu kaa ilaalina waxaa tiraahaa intaadan siixan wuxuu yiri acuudu bikalimaati illaahi taammaati allatii laa yujaawizuhunna barun walaa faajir min shari maa khalaqa wadara'a wamin shari maa yanzilu min assamaa'i wamin shari maa yacruju fiiha wamin shari maa dara'a fi lardi ومن شر ما يخرج منها ومن شر فتنة الليل والنهار ومن شر كل طارق إلا طارق يطرق بخير يا رحمن دعاء ذاس أقل سورة حمك دعاء ذاس خالد بن وليد رضي الله عنه حول دعاء ذاس هبينك وحام بالله مرك انت سيحاني انا أقل سورة هبينك سيقدم بيسوير نحتن دنبو نحو habeenkaasa igu dambeysay hurdo damba aan ka soo saas habeenkaasa igu dambeysay ducada waa fududahay wax yar inay dheertaa loo maleeyna laakiin waa fududahay macnaheeda ogaanina marka macnaheeda ogaan waxaa laga yaabaa inay kuu fududaato inay xifdisid marka koobaad ilaahay waxaa ku magangelaysaa biasmaaihi magacyadiisa kelimaadkiisa waxaa leedahay acuudu waxaan magangala qof la magangalana waxaa ugu weyn ilaahay subxaanahu watacaala
إلهي قفكو مجنجلين وقف وحك قادي كراهبي راتي مجرتي لا جني ولا إنسي ولا مدحوين ولا عسكري إلهي قفكو نبات قليو أما مجنجلين ونبات قلي قفكاس وحكو بعض كب الله بوحي روحات إله أعود وحان مجنجلا أما كم مجنجلا بكلمات الله التامات مقعية إلهي كلمات الله التامات كلماتك إلا الربو إن لقرأ بدد تضبط بتدير رب قد إن لقى دجو جيدا هذا نقل إن لقى دجو بدد دماني تضبطا بد واحدة ما إلى لقيه هي أو بقول كي بتضبطا إيشن دولك كأه هدير رب كلمات كإلهي إن لقرا لنفذت البحر قبل أن تنفذ كلماته وحدا ماني سبدد دماني سو أنتي سن كلمات كإلهي دماني مركب وحال هذا أوهر وحاي أعوذ بكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر لا يتعداهن وحان مغنقلي كلمات كإلهي أي وحان كم مغنقلي والتي لا يجاوزهن وحد قد بكرا أما رافكرا حبيراتي مجرتو بر قف وناكسن ما رافي كلمات كإلهي فاجر نما كحد قد بكرا أو ما رافكرا كلمات كإلهي أيام مغنقل إني وحول بإيغا إلى لسو قفك وناكسن إشيس أما قفك حن باريغا إيفاجر كبو إلها كم مغنقل أعوذ بكلمات الله تاماتي التي لا يجاوزهن كلمات كاسو لا يجاوزهن أدافين بر ولا فاجر محوكا مغنقل مكا من شر ما ينزل من السماء أما من شر ما خلق وحول بو وشر إلهي أبوري وقل أعوذ برب الفلق وكلا قل أعوذ برب الفلق من شر ما خلق إلهي وحو البؤو أبوري شر والبؤو إلهي أبوري وكما مغنقلي مركا ترى أعوذ بكلمات الله تاماتي مركا ترى وحال هذا من شر ما خلق شر كستو أبوري إلهي وكما مغنقلي شرط إي مصائب تنهبين كيسو دكته من شر ما خلق وحكست إلهي أبوري أيان كما قال وبرأ وذرأ ومن شر ما ينزل من السماء لباتكست وكسو دقيس وسمادا شر كست وسمادا كسو دقو عقوبة لسو دجي هلاقة لسو دجي مصيب إلهي سو دجي وحكست إلهي سو دجيني وكما قال صاعقة ذاك من دقوع أما وح كستو مصيبة كستو عير كستو دقيس إلهي سبحانه وتعالى وحلا ذوا كما ينقل ومن شر ما يعرج فيها شر كستو أو لقاضا يئذن إعراج أو كرلو قاضا إلهي سبحانه وتعالى وكما ينقل ومن شر ما ذرأ ما يعرج فيها ومن شر ما ذرأ في الأرض وحكست شركست أول كان لغو أبوري أما جوغن إلهي وكما ينقل ومن شر ما يخرج منها للك مصيبوين ككسو بحايو أما لباتذا كسو بحيسو وحورا ومصبع الله كاريغو إلهي وكما ينقل ومن شر فتنة الليل وحا إلهي كما ينقل وكالو فتنة الليل هبينك و أربعة ونص عشر هبينك وماشي مصائب ترى إيسو دكتور نبي صلى الله عليه وسلم سحات سوحو كله جري قل رحضا مركي دعو إلمه هنا كجوجي إني بنانك كعياران كو أسميني سيد وحاك لو سمي سيد دريش ديه نان حرت قرقا دريش دي سدو فرنيه هنا حرو وحاك لو سمي سيد هدي باقول في ذنيا هي أما صرفيد أما ديكسي هدو في ذنيا هنا دبول شيطان كهدا اسك حرتيد اسك الى لسيد اود وح كفرنا ملحن اود دريشه كسوفرت ملحن اود قف الباب كو سو غل ملحن اود دبول اغا قاده صرفيه اغا قادنا ملحن لكن اديق بنان كه اسو دغين وحاسدنا هبينكي وا فتنه الليل هبينكي جروين كدن هبينكي سو دكتا مصائب تدن هبينكي سو دكتا مركا وحا ليده اله وحانك باين غلي فتنة الليل إيوه والنهار هبينك وحلوه المريم مركب معنى هذا حوى مصائب تي دمي ذا سود دقوس
مالين تنفترك هذا إذا مصيبوين وارد عضاي أما دبات وارد عضاي إذا إله واكام مغنقلي من شر فتنة الليل والنهار لبضب واكام مغنقلي ومن شر كل طارق وحان كلو كام مغنقلي وحكستو أسود دقو أما قراعاية أما إيمانايو طارق إلا وحان كام مغنقلي كلي طارق إماشو أما وحميلسو قراعاية يطرق بخير يا رحمن إله وحكستو صعدو أما إيمانايا أما سو قراعايا وكام مغنقلي إلا كان خير كوضع يا رحمن رحمن ما قع إله كجوجي فير يا رحمن رحمن إله مركا وحا كلمة أسماء الله الحسنى مركي لحفظي كلماتي صفاتي سمركي لحفظ وحيالة بضني كعاونيسا أو كمدي مقع والبي ميش لوغو تلقلي إنا سميسي هذا مريم رضي الله عنها مركي جبريل الله صادره سو أوغو تورو وروح أوغو تورو وصورة المريم إلهنا غشاكينا مركي فامل كذا كبحضي إيقوني أبحضي إلهي وحو صادره جبريل محيتري إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا مني أعوذ بالله منك أعوذ بالجبار منك وحيتر بالرحمن منك وحي ربت إني حسوسي سدان حريس ليذيه رحمة ليذيه أقفنا حريس تآتا هاي رحمانك رحمة كسي قلبك يقليا كام مغنقلي مرك أسماء الله الحسنى حتى قفك دمعني سيقانو ماشي وقليو يقانا مرك إلهي وحال هذا طارق كستو وصعك وح كستو صعضو أما أو صعضو أما كسو قراعاي أما ماشي نقصو قلعي وكام مغنقلي إلا طارق يطرق بخير إلا قف وحوض خير وضع ملك خير وضع ضد خير إي وضعا وكان ما قال وحان كيهن يا رحمن رحمن كيهو الله إيقن حريس بضان أما إيقجع الهو يدي إيقابه رحمن كساس أغوشو قبل قبين إيسا خالد بن ولد رضي الله عنه وحويري هبين كسوحي كدن بي ربكوا إيقتك رواية كلا جرت حديثك أسيما صحابي اللي رأى عبد الرحمن ابن خنتش أيا وحو ويديي صحابي ويدنيا ويديي مركز وحو كويري كيف صنع رسول الله صلى الله عليه وسلم حين كادته الشيطان رسول صلى الله عليه وسلم مالين وبحي شيا مالو آذي الشيطان كوحي رأى مركز رسولك صلى الله عليه وسلم إني خيانان أي الربين قال إنك صحابي وحوير إن حذرت الشياطين من الأودية والشعاب شياطين تيوحي هل مركز وضبحين وبيدي يبوره حل مركزه وذا الدقين يريدون رسول الله صلى الله عليه وسلم وحي للربان إب أي وحي للربين النبي صلى الله عليه وسلم فهم شيطان أي وحو همي معه شعلة وحوة الشعلة دبكة أشعر دبكة لوقبته أيوتي شعلة من نار أن يحرق رسول الله صلى الله عليه وسلم شياطين تي وإماذين بوره كسو دقين وبيدي كسو بحين نبي أكتيسه إماذين الشيطان أو شياطين تكمد أو دبوتي أيا وحو ربي رسولك صلى الله عليه وسلم مركا إنو قبو وقيتك قبو فلما رآهم رسول صلى الله عليه وسلم مركو أركي فزعا هو قدار أصابح رسول صلى الله عليه وسلم نحتنا قشي فجاءه جبريل عليه السلام إسلام مركي ورسول إلهي إلى شنايو إلهي أوريلي أنادتك كا إلى لنايو وحكو قارايا ملهن جبريل اسلم مركي الله صدري مركاس وحي فقال جبريل وحي يا محمد قل وحاتراها دعذان ده اعوذ بكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر من شر ما خلق وبرأ وذرأ ومن شر ما ينزل من السماء ومن شر ما يعرج فيها ومن شر ما ذرأ في الأرض ومن شر ما يخرج منها ومن شر فتنة الليل والنهار ومن شر كل طارق إلا طارق يطرق بخير يا رحمن انت صلاح عليه النبي صلى الله عليه وسلم انت يونيو حمد صلى الله عليه وسلم شري الشيطان كي كوبتيني كوكال عرارين إذن ولا ليال دعذا وحلو بها هي مركع عرورتا أما
إن لو حرس دعاء وحاء وباهنتي وحاء وايه الوقاية خير من العلاج دعاء وحاء وباهنت مركي مصيبة كور عضوة إله نجبت بادي المها وحالو بها هي مركي انت هذا تمسو قالن وحيال لو وحرسي حراجرو المها هاغا ونعمه وإلهي كسي واي دد كبادي اسمه قوران نعمه دي اسمه قوران ديب كجرا وحا واي قفكا هدو غورسنين وحالي ما غورستي ما ما حا او غورسن ويسي وا لو عاينا انو سن غورسنين طيب وو غورسدي عرور ما ليدهاي ميا ما دليس واي للي قفكي عرور ما ليدهاي ها ميقا ليدهاي هلا لي ما حا جوجيس مسيدي قالادا انا حلكو جوجيس اوكي عرور بدن ويشتي شن عرور ولا هاتي اشي يا لسوته مرك اديقي مرك وحالو باهي هي قف مسلمات هي إنا كفى إذا ستدى لباهي دعوينك النبي صلى الله عليه وسلم كبري أي لباهي سأقفى إذا سنسى النبي صلى الله عليه وسلم إلهي وحوك لقي ابن آدم إلهي ملك وسود ديرك كري ورسالة وسود كبير لكن إلهي النبي وحو ابن آدم آقل وحاوى ابن آدم سيدان وكالوا وحان أباهنه أباهنانا سيدان أباهنه أباهنانا حاسو أباهنانا عرورو ليه عرورتي سجعليه عرورتو أوغو يهو جعليه سيدي ابن آدم سيدا ذو كلاوة سيدي ابن آدم سيدا ذو كلاوة إذا النبي صلى الله عليه وسلم ساسا ها مركا محونا باري وحونا باري مركا عرورتي سا أيغو يرير مركا يرى النبي صلى الله عليه وسلم مئهين لكن عرورتو أحفاد حفا أوو أوو نغض أحفاد كيسا أم عرورتي أوغو وها أيو مركا نغو برا حسن حسين رضي الله عنهما آذو جعله فاطمة عرورتي ذي إيه زينب أو إيمان جرين محو أوغو حرسي حيري جيري مركي صوبحان مضحو قعانتك ساري جيري وحو ديه جيري أعيدكما بكلمات الله تامات وحان إذي مغنقلنا كلمات الله تامات التي أعوذكما بكلمات الله تامات من كل شيطان وهامة شيطان كستو إيه شيطان كوين إيه هامة وح كستو هوامتان وحان اسكسو على جني إيه إنسو حربانها هذا إيه من كل شيطان وهامة ومن كل عين لامة إيه إلكستو حنوة إذين كما قنقلنا وديه جري حسن ومضحك عندك ساجر حسين ومضحك ساجر سيدو وحرس حري جري تاس وحونا نبرا رسول صلى الله عليه وسلم مركا عرور تاذا إنا وحرس حرتد إنت آذن سوب بحنين قري آذن كسو ساري إنا وحرس حرتد حتى قري كسو سار هنا هكون نقطة بطلقن هكون نقطة عرور تاذا إنا وحرس حرتد صبح والبا وحرس حرتد مرت إني كوتي ما ضال لقيا بقولك أذو جوكت دتك إسكمت معهم قارا جرا ما شاء الله ده إيه قارا عندي هنا لقيا عنو جاجيس وحال إنه بود بودا يو قصلا يفرحانه المواكل أكتف سنيهن إنه قف كي فيريو كفر حو حمان أسوك إهن لكن أوسن لهن ما شاء الله على جيابة سيد درت وحلو بن قف كم مركو وح أركو وحلو بن إنه يراه ما شاء الله تبارك الله لا حول ولا قوة إلا بالله ساسلو بن وقت جيسا وحاجر إن صحابي الله كيني وحنونسا مركزو ويدي محاكو دعي مركزا وحال إن كان وو قبي سناي أصو ماشا قبي سناي أمبو هالمر دعي لكن هبل أيا ماشا مرايي من قانا وحي دعي هبل كي ماشا مرايا لو ييري سي وحو جيران وحو يا رسول الله إن كان وو قبي سناي أركي وحو لها كر قرحانو لها مركزا دعي إن كان رير بدنا أو عدام بدنا أو قروح بدنا آنح نينكي مركا هالمرو جوغا كداح إشيو قروفتي سو مجد إشيو لهره نين كان صبح معناه ذو حواء سو مسو حرس حرانين سيدي السو حرس حرس دكا واوين لاستي ويغان كشيكيني هبينكي كب الله وصبح كب الله وقروا مركا كسو بحيسيد إنا أقرسيتي تلاستي ويغان كسو شيكيني طيب حدا مركا نين كان محرس حرانين نين كان إشيو كتوري واكو دعدي رسول صلى الله عليه وسلم موحناقي إنه كحنا وحوري ما بالكم ما بالك تقتل أخوكم ما بال أحدكم يقتل أخاه محوقف ولا الكيس أدلا محاول لك أدلي سيكاسمي قف كينا هدو وح أرك عجيب سي أنت ومشان كره مرك وح كو عجيب هدا أركتي عنق قرحنا أركتي عنق بود بودا أركتي عنق عاف ماد قبا أركتي قف إله طبعا المسيا أركتي وحارت قف إله جارف يعني سيا أركتي بس المرك وحاتنا بسم الله ما شاء الله تبارك الله عليه حتى إيش هذا أنت استلها إيش هذا كمدي عيسو قف كده اللو بهاي قف كلا نوح اللو بهاي مركي إنه كحر سحرته إذا النبي صلى الله عليه وسلم كأنه تصل وحوير بحسو ويسيسو مركو سو ويسيس تنين كوحالي ولا قبيسة كو قبيسة هذا ويسة كو قبيسة
سيدي لوغو قبي نينكي وحالير وحوكا كاي كانما قام فرس لحرو كلا حال مربودو كرو استاغي قف ان وحكو دعين هانا و استاغي اذا مركي وحكو دعدو وحلا سميا جرتو قفكا هدا اوكتيد انو كو استلاكي مشكله هدادن او قفكا كو الي مصيبه ماشي زي كي ايماني سي مرك اذا وحالو بهاي قفكا مركا انا حرسي حراتد الوقايه خير من العلاج على ده داود وحا كفي عن وحيالها جردة كو كينا إن إسك إلى لسيد مركو هرب لب كان وحيالها كا إلى لنا جرت النبي جينا أنا نوشي صلى الله عليه وسلم أديك وين وحيالها لجاك بهاي إن سمي سيد النبي جانا نوشي جي صار سمي صلاة صبح كتب أذكارتها أقرسو هبين كتاسي حن أذكارتها أقرسو صبح مركاسو كات أذكارتها أقرسو صلاة صبح أذكارتها أقرسو جرو مركاسو بحس أذكارتها أقرسو أنت صلوا إلى لنا طيب عرور تيري ريسك مساكين تيا وحاسو أقرنا أدي قال له بهاي مركينا وأقرسي هبين كي مركي سيحنين أحس سحر مركي سوي نادانا بر آية الكرسي وحابرت يقول عود قل هو الله قل عود برب الفلق قل عود رب الناس بر هبين والبو ساقصة أوش يكيني است عص عشرة وسيني است هو يوين كقارك وضع عرورت عن تضو آدي ود ذالا عن تضو صبي هبين كنا عنق عنق يحلى فيتامين كوي راضي كان هلا سيو وعن تضو ما شاء الله وكد ذالي سعاني كسيني سا هبين كمركو سحر كالة عاني عب أما هكو قصبته أما ننعه أوكينته وكد ذالي سا تمه هذا قبلها إني وش الله يا وكد ذالين إني أقول لبسته وكد ذالي سا أرفع عيني وسوقد وكد ذالي سا أختار كيس وكد لكن مالك لو مهم ما جرت له بعدين اللي قد ذاله المهن هبيك مركو سيحناي يا أم قن أديك واقص سيحات حتى ما نت دو كل جوجو ما نت دو كل جوجو حتى و وافيرين كتعنوك وقصو أرض كرت هذا واحد هدو سن نقض وقصو أرض كرت لكن هبيك أديك مركو سيحات أسيجين الصيح ذو يا أم قن إلهي سبحانه وتعالى قفان أم مقنو إلهي سبحانه وتعالى أن النبي جيس وحوك وسودي بوحيال المها أكو حرس حريس هبينكي مركز أنت سيحن المها أتك وحاترها آية الكرسي قل هو الله قل عذب رب فرق قل عذب رب الناس أقرستا بر أنت يريهين طيب ما بقاري ما بحد لك رامي قانان أذيقي أقع ساق أنت أسيني ست ما ضحنا قعنت أوسرت أترى قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد كأقري قل عوذ برب الفلق كأقري قل عوذ برب الناس كأقري أذيك كأقري وحاك لو كأقري كرت دعاء النبي محمد صلى الله عليه وسلم أقول حس حير جي أعوذكما بكلمات الله أعوذكما بكلمة هدو هل ينا أعوذك على أعوذك بكلمات الله تامات من كل شيطان وهامة شيطان يوحكست هوامت الصعدة وكما ينقلي ومن كل عين لامة هي إلكستو حن وكما ينقري sometimes waxa laga yaa arruurtaada ina adiga ilaysida laga yaaba waxa la qof yunisan ogeyna laga yaaba arruurtaada ina adiga ilaysida laga yaaba hada kor sheekh waxaan ka dhageysanayay inuu yiri sheekh oo ka sheekiina sheekh dadka ruqyada sameeyay waaye oo ka sheekiina ani ruqyada ma sameeyay ducadu ku sheekh sheekh laakiin ruqyada ma sameeyay dadaa ilaahay uu u fududeeyay ku takhasusay laakiin ma aqaani ninka marka wuxuu ka sheekiyay sidii ilmaha loogu xirsi xiro wuxuu ka sheekiyay marka qisada wuxuu yiri maali maalmaha kamid ah nin ayaa cunugiisa laaga tagay haaskiisa hayn jirta ninka wuxuu shaqeyn jir maali laaga tagtay wuxuu tirsiyahay cunugii marka wuxuu cunugu aad u boodboodaya laaga tagay wax yar kadib cunugii hooyantii maan cunugii wax xanuunsaday jirra ku dhacday wuu qaaday cunugii wax ka dhaqtar kasta lagii dad xool ilaahay si waayo meel kasta lagii xataa dibadda lagii مريكا قال لك جرمال قال لك يوروبا قال لك هندي ميل كاستا لك نينكي ولا دهوين وا حويدي سعون قهوي سحيت ميل كاس واسو برو بين القران كان برو مع الاسف دات ماشي لقى بالله بها لو سودن بيسينا دات قار كود وحا مركو دختر كسو دالو ميلو بلا سو خرو خله حد القران كان فيري مرك قران كينا كو داويس داودا كلا ادو قادينيسد قران كينا كو اقريستيد وا وحلو باهي نبي صلى الله عليه وسلم اذكاتن اسكو داوين جيري داودانو اسكو داوين جيري ninki marka waxa loo keenay wixii u geeyay marka ninka dadka ruqyada sameeyay dadka ruqyada dad khibra leh oo waxaan ku takhasusay waa loo geeyay markaas wuxuu ku yiri wuu wareystay marka inta sameeyay qisadu aga sheekay markaas wuxuu yiri okay waxaan rabaa marka bidaayada arinta ku dhacda u baahana adu wuxuu yiri cunugan waligiis iska fiicnaa hooyadiisa maali meel aadaysana igaga tagtay soo xamuusan hooyadiisa soo noqotay okay marka sheekha pointigu rabi wuu helay marka waqtigu u baahnaa wuu helay وحير عنق بود بودا يفيو على جاجة تجي عنق حنوصنا وعلى وصا نقد قف ما كوي مت ما يكلي جي واي مركز وحوكوي مركواي محاصم يسي وح محصوصة تاع
وحين يعني ميلان فري وحاس كأغلى شيء عنق وحارك ما أو أدو بود بود ما شاء الله جورجيس وال مركز عن وحان له يري عنق ما شاء الله ووين هذا له يري عنق قطر ونقض ووين هذا أنا ني حتى أفكي كمان ني تان كذا خوده مركز وحوك يري ما شاء الله ما تري نينكي نوح أنا وحوك يري شيخ محاكو ده ما أنا عنق يجي إلى علينا أنا ما أنا عنق يجي إلينا يو مركز وحوك يري إسكت داية سؤال شن كوي دي يجاوب ما شاء الله ما ضحى مركز يري ما يمدهن مركز يري أرد تكسو ويسيسو ninkii asoo diidan wuxuu soo weysiis cunugaas oo martiin ilaah ku caafiya bax tagso weysiiso markuu kale wuxuu waayay adimi ileen wax walba idinka soo meelo badan soo ma soo barobeen jarmalka ingiriiska mareekanka soo ma soo barobeen meel soo kana wa barobeen ina bax tagso weysiiso ninkii asoo dhibsanayo muqsisho galay wuxuu yiri suuq meel aan ku baneyna meel oo meeshii u dhaqay calaashan biya soo dhaw u baahan yahay meeshii u dhaqay wuxuu yiri adina lugahaaga dhaqo meesha tag ku weysiiso ninkii uu soo weysiisay biyihi uu ku weysiistay ومال باني وبيه لوش ولو قبى استو مركو أو تلا جاي مركو يحير هسوي بحر ما وصاب عنق يصاق هذا شيخي بيه يحجلي وأو قبى كابير وكبحي وأو قبى قارو أفك عجش بي أنت كلام ود حجلي عنق يحير وحون نقض ألون فيلون نقض فيل سوى عتو عنق فيلون نقض وقاعد يحير عنق بيه الحجلي مال بنان وبيه عاجي صاق بيه لما كسوش وصاق بيه الحجلي هاي ذي يأبه ماشي جوجا cunugii biyihii aan qaada qaarna kooba cagasho afka cagashobay madaxa u salsalax meesha ugu qabeeyey waa soo qaad adkaaran ku aqriyey wuxuu yiri wallaahi billaa sheekha ka sheekeyna cunugii wuxuu yiri wuxuu baxay asoo lugihiisa ku soconaya daciifnimada waa ka muuqata cunug wuxuu bilaabay marka inuu quslo oo hooyadiis fiiri hooyo aabe inuu yiraahdo bilaabay uu rabay inuu istaago markii lii keenayayna cunug sariir jiif u ahaa ma kicaynin ma hadlaayo indhihiisa taagan marka wuxuu yiri saasuu noqday aabihi inuu farxo wuxuu yiri wax allah la waxaa rabta jeego markaasaan waxaan ku dhufuu yiri waxaan sheeganayaa waxaa hadda kadib ilmahaaga markaa wax wanaagsan maasha allah dheh dadkana maasha allah dheh dadka isku ilma ahan ani waxaan kaa rabaa malahan yiri laakiin saa samey marka sometimes waxaa laga yaaba qofka xataa caruurtiisa inuu asiga ilaahay laga yaaba idan waxaa loo baahan yahay marka wixii waa kala horeeyaan ku adiga soo xirsi xero last week walaala kulli waa duubeen soo malaynaa meeshii ku jirtaa hadiisan duubin youtube kiga waa ka helaysaa sida qofka aad u xirsi xiranaysid taas last week hadiis naftaada ka bilow marka naftaada ka bilowda qof kale wax u tari kartaa caruurtaada ku soo yar soma caruurtaada stage si leeyihiin intii yar yihiin hadlayeen adiga u xirsi xir habeenkii markay seexanayeen ducadaas ku adkaartaas u aqri subaxii markay soo kacaan adkaartaas ku aqri markii banaanka guriga ka soo bixinaysid naftirkooda banaanka adkaarta ku soo aqri banaanka markaa soo bixinaysid ma taqaanid qofkan yaar la kulmaysaa ma taqaanid yaa ishiisa ku dhufan doona ma taqaanid dadka qaarkood ilmaha yarka waa jecel yahay ani markaa cunuga arko ilaa cunuga aan qaado oo aan dhunkada ma joogi kari dadkana saas waa qaaraa jecel markii arka waa soo qaadaya cunugu wuu jecel oo dhun hagsiyo oo dhunkadu madaxu salsalaax wuu jecel yahay haddaa qofkaasoo kale tid waxaa loo maan marka madaxina u salaaxdid maasha allahna tirahdaa loo baahan yahay طيب أديك مرك والدك إيه هكو حساب تمن قفك عنو جاجا أركو أو دونكنا إنه ما شاء الله كورها هي هكو حساب تمن أدي وح هكو حساب تنتع عنو جاجا إن أسي حرسي حرت أنت هذا بحن والدين تياه هاي ساسة كل مرة على هذا وحنا سؤالا كويدين عنو جاجا مرك سو بحن يسد أو لحظة بلوت جرا مرك سو بحن يسد محاسة ما يسع ريبر كان كسو بدل عيتري كو صح واي ريبر عصو سو حرتاء darfi aan u soo xireysaayo dhana jirsiisa dhacan ugu dhicin waa soo dhuudhuujinaysa jaakadiisa u soo xireysaa baabuurka markay soo saarto kaarsiidkii ku xireysaa waa ku dhuujinaysaa okay waxaas abuuliga mehel maanta ma yimihil maamin tayib ki adduunyadiis oo jasi acma asbaabta iska qaadanayni maadan hil maamin balaas waxay igu sii dartay tir caanihiisa xataa me midna waa soo dharjiyay markaa soo dharjiyay midna maxaa uu soo boorsada la soo qaaday uu soo riday boorso extra uu soo qaaday caana uu soo riday dhaybar cusuban uu soo riday kan dhaybarka lagu tirtira uu soo riday calaash in case hadda u baahdo tayib adkaartiina waa one word kelma one minute ka qaadanayso ka waab inaad dhaqdhaqdo waxa samaysid waxa waalidkan u ehelmaama laga yaaba amuus ihtimaam siinin waalid caruurtaada markaa soo hadda jicishid caruurtaada markaa soo qaadaysid waxaan u soo xireysay intaan baab ka soo bixin مدحينا كسل أحد كو أقري أذكارتك كو أقري إله كو حفظي عرور تاضا أديك أنا مركز سوي بحيس أذكار تاضا أقري سو حدا سمي ويسي أو لبك على عنو جاجا إله أنا جود إلى إما الله نو حفظيو أو أردت إما هم مركز إني لبك كل عين حدا أردت مركز إنه نحتان هبينك صوص صاي صو نحايو دعاء ما أنت كشيكيني نكو أقري
ماشي أعوذ بكلمات الله تامات ورها أعيذك على هذا مرك لأن قف كلام ما جنجلين ويسا قف كلام ما جنجلين لأن أذن ما هو قف كلام إنجليز قال الرسول صلى الله عليه وسلم مركو بلا خالد بن الوليد وحيري وحات إلى أعوذ بكلمات الله تامات لأن قف كواح ما جنجلا أصيا إلى إلهي ما جنجلا ما جعير كلمات كيس نكون ما جنجلا لكن المهي ما حد لك أعوذ ما ديس تاس أذيك وأعيذك على هذا مركاس أعيذك بكلمات الله تامات من كل شيطان أعوذك بكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر إلى نهاية الدعاء أقرنسا هدو هدي كل بعض وقف كنا حيتان وحوي هي من قال إله إلى لقيابة إني تهاي جرك على لقيابة إني تهاي ما أنت وحو موفي حن إنه في صدى لقيابة لقنا حن في صدى لقيابة أو موفي المهو حيالا إبقوا كينا وحواي تاسوا كارل دونا لكن هدو صون وحو ربا كصون إنه تاسكو أغسالوا بعيني طيب أنت سمرك يا سميس وحاولوا بهم ركوا حيالة المها إن كي إلى شد له بعية س وإلى شتى إيش نبكى إلى شتى تنكو بعد وحاول جورج مركا جوتت كي إلى لي وحيالها حن حن إنه داوض المواية وحيالة أكشن كان وسكج عليه هاي وحان المها بود بود هاي أما وحان لقى نحنا موفي سكيري وج عليه هاي هبينك لكن لبيس هبينك مركوس وحي وسوا حسوس أنا مسكح جذال وشقيسنا وحالة قيلة إن حتين وقصوك على جابة عثمات كأهانت حتى أمه في عنه دين أهان تيسن أمه في عنا تاسكوك إلى علي تن لباد إلمها يرلو بينا برتيد مركو قف مرتي كوي ماذا وحاتراها ترتيب وهذا هذا المية وحاجر تيرر إلهي سي هذا كي فصاحة إلهي سي جرت أفر إيه هذا الكفر ذاتك كو إيمانا إن متقان دو حيين مركا ذاتك لهاد ليس تحاتر سدقن وترتيب ولا هذا هذا لها كعلين إلمها لنا عاسنا إلمها تربيسو ولنا عاسنا سي إشا إيبات ذاتك كالألاقة إلى علي ذاتك قاركو حالي المعنو جيرو نو يرو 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 qofa hantisay xalay dadka qaar kood waxa leeyahay cunug yar oo laba jir saddex jir ah qofa hantisay guriga uu yimid hantish markuu yiri uu aamusay markaas cunuga soo boodo wuxuu yiri say alhamdulillah ninkii marka qof wanaagsan markaas uu cunuga madax uu qabto madax uu soo wuxuu yiri masha allah haya alhamdulillah hadaan dhaha wuxuu yiri alhamdulillah markaa tiray anna yirhamuka allah ku dhaha way wuxuu yiri alhamdulillah asina yirhamuka allah wuxuu yiri hadana waa aamusay markaas uu yiri ina itiraahid oo yahdiika allah yuslih balaka وعن الماس والوسود ذلك نعم إن عسوا الوسود ذلك لنعك العقود من آتي هذا كل قف مركا على تدوين أما كآمس أما سترتيب أو وشك لأنه قف أنا إيش يقول لكن ضد بالدروه أو شيء إن يكون إلى يعني أما دي بكون جالسين إن يراها لقى عافية يعني مركا الما هي ركا وإحنا وحا وح أذى أو سميني ست أنت يسنجارين وإحنا وحلو بهاي إن أجسي دكت إن يسميان واي أجسي دكت وإحنا هدي وح كل عان أسمي له دواي إلهي سبحانه وتعالى عرورته أنه حفظيه هل مرة دعوذة كسو إلينا قفو البحار رجينا هل قرطو ترتيبا وشيغا أما ها حفظيه قفك حفظين كراني حدي أذيقي كوغو دعدي وحالة أعوذو أعوذو وحالة أذيقي مركز كاد ليسيد المها مركا أسميني سيدنا وحالة أعيدوك لابها ديهين يكون دعدي إشا نحايين أعيدوكما على هذا هدي بذيهين أعيدوكم على هذا هدي هل أغو سميني سيدنا وحالة أعيدوك أعيذك بكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر من شر ما خلق وبرأ وذرأ ومن شر ما ينزل من السماء ومن شر ما يعرج فيها ومن شر ما ذرأ في الأرض ومن شر ما يخرج منها ومن شر فتنة الليل والنهار ومن شر كل طارق إلا طارقا يطرق بخير يا رحمن انت اسوائي دعاء لهي ست هل مر كلام كسو علينا أعيذك مركا هل ينك ديجينا هدو حقو حرسي حريسي أعيذك بكلمات الله التامات التي لا يجاوزهن بر ولا فاجر من شر ما خلق وبرأ وذرأ ومن شر ما ينزل من السماء ومن شر ما يعرج فيها ومن شر ما ذرأ في الأرض ومن شر ما يخرج منها ومن شر فتنة الليل والنهار ومن شر
كل طارق إلا طارقا يطرق بخير يا رحمن. إن شاء الله وحارجينا دعاء إن اللي سلك جارين وإلمه لو حرس حيرو لو حرس حيرو أبيك مركيسي حنان سورة قل هو الله أحد قل أعوذ برب الفلق يقول أعوذ برب الناس فريسو قعمن كاكو أقري مضح أو مصح هذه أي جريري إن أقرسن كراني بر دقه أقولي سورة أو هرية بريس نقط سورة الفاتحة قل هو الله قل أعوذ برب الفلق يقول أعوذ برب الناس سد أفرت سورة هكون قطو A B C مركان عروت برينو 1 2 3 مركان برينو كان الله برو dadka qaar kood waxa la ABC ilmahayni hal sano ku xifdisiin ABC DEF oo dhahaayo ama alif bun ba oo dhahaa laga yaabo laakiin adkaarti uu san xifdi sanin marka ilmahana hal bar intaas hal bar insha Allah taala jazaakum Allah khayran ila subhanahu wa taala aruurta noo xifdiyo anagana Allahna xifdiyo dibkastana Allahna naga xifdiyo ila subhanahu dambiyina hadafo intaas inuu waqti maanta muhaadara insha Allah jazaakum Allah khayr barakallahu fiikum. آمين الله يدين حفظ إيدكنا آمين يا رب. آمين آمين يا رب آمين. جزاكم الله خير الله يدين حفظ إيدكنا بارك الله فيكم إن شاء الله. السلام عليكم هيا وياك. السلام عليكم ورحمة الله وبركاته. جزاكم الله خير. الله سبحانه وتعالى يدين حفظي 15 minute إن شاء الله سؤالين كان كجوابه last week أنا كجوابين فاطمة علي دد أن مسلم أهين أن أهين ما أود ما أو حوي ما أوداهين ما أوداهين ما شاء الله دادا مسلمين هين ما شاء الله وما دهين واصح وما دهين ما دام أختي نيسن كودين مركو حلو بان عروتا أذيقنا مركو رؤسي حرس حراتيد أيا لو بان هيا هي. أعيدك دعا ذان قالي محمد دعا ذان هالكين كهلي كرا إيدو قرن يوتيوب كي هدا قشيد الماسي لو حرس حرات دا قشيد أما دعوين كا بليلستي مركو تكتيد أي كجرتا إيدو دعا ذا أو عروتي لو حرس حر أما حرس حر أي كفير سنكرتا إن شاء الله تعالى وحان رجينا دو قف سوقري كرنا سوقري إن شاء الله. جزاكم الله خيرا الله كو حفظي وإله درس أنا إله درس سيدين جارة الله سبحانه وتعالى إذين حفظي تنبيقنا الله دافو حبيبة حسن تلفون كا يبان أبا هنا هاي فيسبوكي هداقي شدوا كهلي ساح داد قرون كاتن و 614-804-0819 واي هديك الفيسبوكي إنستغرام كي لابد بوي كجران هذا تكتميش الكول كواكي هليسا إن شاء الله ديك لو حواي و لح الأفر 614-804-0819 واي فرهن و 001 واي واسمي كرتا إن شاء الله. أفصو مالي دعان مكو هلي كرنا دعان صفي آذن أفصو مالي إذا قرال أفصو مالي أهان أوكي وماشي وحوملينا أو يوتيوب مركز سوقيلنا إذا قرال وكجرتا إذا عربي إذا أو لاتيني وقرنت لابد أبو كجرتا وكفير سنكرتا إن شاء الله تعالى هذا كويسين إن شاء الله وسوقيلنا دو إلهي راهدو فاطمة فيصل مراد بانليه اللي سود عليه سبحانه وتعالى عشان فاطمة أفوض ذي أرمي هذا يد مراد كذا الله سبحانه وتعالى أفوض ذي فاطمة حسن وحيت اتصال أهان هدان جوجو جوبيتر أما مارس صلاة قبلة ذا هالكي أمجي سنة أوكي قبلة ذا مركز تاو ميشا جوتي كو حرنتا هاي هاد ما باجرو قبلة ذا كو شيئا ميشا جرتو أما هدو مساجد كو المساجد على حريري ساي
هذه مساجد جرين أما قيت كاسنا آه هاي سنين وحاسمين استداد ماشى جوتي كحرن تعداد كوسترن كجوا مريكان كيوروب دات كجوا كنورث إيست لو جي إيست ماشى سو جي سنة سه زهرة زهرة يوتيوب كما أقانو سيدا إذا لو استعماله وحان ربا علوم ذا آنن لحرير دباتو با أي إهي أهايو وحي آن سمي لها ويدينا شكرا طيب لسو حرير تمركاو واتساب كي يقصوا عدات واتساب ليدي دي يقصوا و 614-804-0819 واي ويقصوا عكرتاي هذيك لو اذا قرال هدو سو جرينا اذا قرال سو جرينا ان شاء الله بكذا وبهند دو كوسي رب لا جرينا هذيك الفيسبوك هدا قشيت واحمد يمني اكو قرتيت وكو صبحا ماشي كول كا تليفون أرنا كولوس إنو تيقو أرنا كولوس إنو إلهي فضي إلهي سبحانه وتعالى وفضي قف كستو ولكن مسلم لبها يستو إلهي سبحانه وتعالى لبها كقاضو قف كستو قليس هاي سنة قليس كالله كقاضو ودعوي إذي كان خير الله إذي نسيوه اوكي سمير عبدي يسعد الله سبحانه وتعالى حاجة اشهد خير الله كسي صلاة الصبح كذب ذكرت الأقرستو أوكي صلاة الصبح دعوين بدن الأقرستاي تن أقومهم سنوحاواي لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير طبعا مر على هذا أسوي أضرب ولي ماشي هذا ككعين طبعا مر لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير طبعا مر أضرب ولي ماشي فلسد إن شاء الله تعالى شيخ صفر رضا فيسو كسو عيسو دعي إلهي كوفو ذن ولا شين فاضم مالك سأسوع تدو خير إلهي كوفو ذي هل مرئي قسو عري تلفونك أوكي و 614 لحل أفر 804 سديت إبر أفر 08 إبر سديت هل سقال واي إن شاء الله راحو سعيد عاو وارد ميني وحاودني بوارد ميني عاو إلهي سبحانه وتعالى إذن حفظي وقتي والا قارف ولي فايف واي أي ميلا سيادة إن شاء الله تعالى دين بيقين الله داف قفك استعروتنا الله نو حفظي إدرتسان كوجال الله كوجال هذا أنا كلين إدرتسان إذن جعله والله إدرتسان إذن جعله وحام ورمر كذين سوى قلوا إذن صوحي ساي إلهي إدرتسان إذن جعله هاي إلهي سبحانه وتعالى وحن ويديسينا قول كان نو كل مية ماشين يريس كل سوشيال ميديا نو كل مية أنا وسقونا دوك مالك سكرا جوجنو إلهي وحن ويديسينا بأسماء الحسنى وصفات العلى إنه جنة نو كل مية آمين جزاكم الله خيرا بارك الله فيكم السلام عليكم ورحمة الله وبركاته